ٻارڙي سامراجو واهه ۾ ٻڏي فوت ٿي وئي آهي. ناظرين خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا رهون ته ٻڏي ويل ٻارڙي جي امڙ جي دانهن تي علائقي واسي پهچي ويا جن پاران واهه ۾ ٻارڙي جي ڳولا ڪئي پئي وڃي. خبر جي حوالي سان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون يا بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون سانگهڙ کان سانگهڙ ڀرسان ٽن ورهين جي معصوم ٻارڙي سامراجو واهه ۾ ٻڏي وئي آهي، ٻڏي ويل ٻارڙي جي امڙ جي جي دانهن تي ٻڌايو وڃي پيو ته علائقي واسين پهچي پهچي ويا آهن جن پاران واهه ۾ ٻارڙي جي ڳولا ڪئي پئي وڃي، خبر جي حوالي سان اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون، معصوم ٻارڙي ٻڌايو وڃي پيو ته واهه ۾ ٻڏي وئي آهي، سانگهڙ ڀرسان ٽن ورهين جي معصوم ٻارڙي سامراجو واهه ۾ ٻڏي وئي آهي، ٻڏي ويل ٻارڙي جي امڙ جي دانهن تي علائقي واسي پهچي ويا جن پاران واهه ۾ ٻارڙي جي ڳولا ڪئي پئي وڃي. خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ناظرين اها بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون سانگهڙ ڀرسان ٽن ورهين جي معصوم ٻارڙي سامراج واهه ۾ ٻڏي وئي آهي ٻڏي ويل ٻارڙي جي امڙ جي دانهن تي علائقي واسي پهچي ويا جن پاران واهه ۾ ٻارڙي جي ڳولا ڪئي پئي وڃي. خبر جي حوالي سان ناظرين اوهان سان شيئر ڪندا هلون اها بريڪنگ نيوز اوهان سان هڪ ڀيرو ٻيهر شيئر ڪندا هلون ته ٻڏي ويل ٻارڙي جي امڙ جي دانهن تي علائقي واسي پهچي ويا جن پاران واهه ۾ ٻارڙي جي ڳولا ڪئي پئي وڃي.